ڪاڏي وئي گاڏي؟ گاڏي اچي ته بس هلڻ جي ڪندو ٽڪٽون. گاڏي ته هي بيٺو آ، ڪاڏي آ مالڪ؟ هي ويٺو آ. السلام عليڪم. وعليڪم السلام. ڇا حال آ؟ خوش آ؟ ٻيو خير آ؟ خير آ مگر. اهو گاڏي بيٺو آ؟ ها وا. گاڏي بيٺو آ نه؟ ها گاڏي بيٺو آ. ها مٿي اچ ٿورو. ڇو خير آ؟ مان صبح تو سان آيم ڪراچي مان سڃاڻي ٿو مانکي نه. اڇا پوء هاڻ ڇا صبح وارو آ نه؟ ها ها. ڪراچي کان آئين؟ ها. ها پوء ڇا سيٽ کپي ڇا وري ويندين ها؟ صبح آيو آهيان وري هاڻي ٻيهر ويندم ڇو ڀلا دماغ خراب ڇو ٿي ڇا؟ پوء باقي. مان اها ٿو ڳالهه ڪيان مان صبح تو سان آيو هيم نه تون سڃاڻي ٿو نه مونکي؟ ها سڃاڻان ٿو ڇو سڃاڻان ٿو. گاڏي ۾ سامان رهجي ويو يار منهنجو. گاڏي ۾ سامان رهجي ويو؟ ها مان به ٿڪل ٽٽل بس اٻار ۾ وڃي گهر سمهي پيم هاڻي اٿيم سنڀاريم يار. هلو پوء اهو کڻي ڏي مهرباني ڪري يار. سامان هاڻي اهو توهان سويري ته اچو ها نه هاڻي ته گاڏي صفا. سوير اچان يا دير اچان ڀلا يار سامان پيو آهي مان کڻي ڏي نه ڇو ڀلا. نه اهڙو ڪهڙو سامان هو؟ ٻڌائڻ جهڙو نه آهي تون مونکي هل ته پوء بس اتي ٻڌايان ٿو نه سامان آهي آهي سامان. هلو ته هاڻي صفائي به ڪئي آهي پوء ڇوڪرن جي به هلي آهي. گاڏي اهو آهي نه. ها اهو آهي نه. ها ته توکي ڳولي توکي ڏيڻو آهي نه سائين ڀلا ذمو آهي نه هي ڇا ڀلا. اچان تو سان وڃان تو سان توکي لهي ڏيڻو آهي نه. هاڻي ڏسون ٿا هلي هاڻي سڄو ڏينهن گذري ويو آهي پوء هاڻي. ڏينهن گذري رات گذري سامان ڏيڻو اٿي بابا ڳالهه ڪري ٿو ڪليئر ها ڏس. هلون ٿا ڏسون ٿا هلي نه. ها نه ها اها ڳالهه ڪر نه وري چوي ٿو ڏسون ٿا وري. نه نه ها هل گاڏي ڏي. جيل ۾ ٿو اڪيلي ٿو مونکي. ڏس هلي نه پاڻ متو کائي ويو آهيان تنهنجو. مان چيو ته ڏسان تنهنجو ڪم آهي تون ڏس نه بابا منشي تان آهيو نه تان مان منشي آهيان ڇا. سائين هاڻي تان ٿو هلي چيڪ سڄي گاڏي تان جو تان لکائي ڇڏيو آهي تان ڏسو هلي سڄي گاڏي پئي ٿو تان ڳوليو. جڏهن مان توکي چيو ته مان صبح لهي ويو تڪڙ ۾ منهنجو سامان اتي رهجي ويو تون سيٽ کان ڏسيس نه. بابا هاڻي بس سڄي ڳالهه ته ٻڌاء هيس توکي هاڻي تون صبح آيو آهين نه ڪراچي کان ها ۽ سڄو ڏينهن تون ڪاٿي هئين باقي توکي هاڻي اچي ياد سڄو ڏينهن مان گهر سمهيو پيو هوم ڇا ڀلا ڪيوسين رات جو سمهون نه ڇا گهر ۾. اسان گاڏي جي صفائي ڪندا آهيون ڪو سيٽون هيڏي هوڏي ڪندا صفائي تو ڪيو آهي ته تو کنيو آهي نه سامان منهنجو. مان نه ڪيو آهي بابا اهو اسان جا ڇوڪرا رکيل انهن ڪيو آهي ني ۽ تنهنجو پنهنجو غلطي آهي نه. ڇوڪرا به تنهنجا رکيل آهن يا منهنجا رکيل آهن. مان ڇوڪرن جي گهر وڃي ڪري هاڻي پڇان چپل ڪيڏانهن بابا ڏس مان تنهنجو گاڏي ۾ آيو آهيان صبح مان تو هاڻي سيٽ جي هيٺان منهنجو اتي رهجي ويو آهي ته تون مونکي لهي ڏي نه. سائين اسان ان ڏينهن ۾ 4-5 دفعا گاڏي صاف ڪندا آهيون. بابا سامان منهنجو اتي سيٽ جي هيٺان رهجي ويو آهي مان توکي ٻڌايو آهي مونکي لهي. نه سامان ڇا هيو سامان ڇا هيو. سامان بس اتي ڏسڻو نه آهي نه بس تون لهي ڏي نه بس اچان بس. ٻڌاء ته اهو پڇون ڇوڪرن کان ڪو ڏسون هلي ڪو. ٻڌائڻ جهڙو نه آهي نه ڀلا هتي خلق بيٺو آهي ماڻهو مان ڪيئن ٻڌايان توکي. ڇو ڀلا ڪو اهڙو ڪو سامان آهي. ها نه ڀلا ڇا اهڙو آهي نه سامان تون لهي ڏي مان چوان سيٽ جي هيٺان ڪري پيو نشو ته نه هيو. نه بابا. باقي ٻڌاء ني هتي. بابا مان چوان ٿو سيٽ جي هيٺان پيو آهي. هيٺان آهي مٿان آهي خدا جي اچان پوء ته ٻڌائيندين ته ڳوليون ني آهي ڇا ڇوڪرن کان پڇان ني. ماڻهو بيٺا آهن تڪڙا ماڻهو هيڏي تڪ مون ڏي هيٺ تڪ. ڇا آهي؟ هت. هاڻي مون ڪارو ڪئي معنيٰ ماڻهن کي جڏهن مان سڀني ٻڌو ڏٺو. هي ڇا چپل هئي؟ ها چپل رجي نه صبح هڪڙو. اي سڄو دماغ ختم ڪيو اٿئي اچي ڪري ۽ صبح جو تون گهر تون وئين توکي خبر نه هئي ان ٽائيم اچي کڻي وڃي ها چپل. بابا تڪڙ ۾ ڏس مان سڄي رات سيٽ تي ويٺو هوم منهنجي پير کي ننڊ وٺي ويو پوء مون کي پير گهرو پيو لڳي مان لٿو ويم مان چيو چپل مون کي پاتل آهي. اتي گهر وڃي مان اوجاڳي جو مئل سمهي پيم. پري ٿي. ڇا خبر ڇا مان پري ٿي گاڏي ويندي تون. چوپل ڏي مان کي جا نئون وٺي ڏي بابا جيڪو مان. مان ڇو وٺي ڏيان با چوپل تون وڃي ڪري. تنهنجي گاڏي ۾ رهجي ويو نه دماغ خراب ٿي ڇا. ان ٽائيم اچي ويا نه هاڻي چپل تنهنجو سنڀالي رکون چپل آ ڪو. سامان توکي سنڀالڻو آ نه گاڏي ۾ تون منشي آ نه ڪير منشي آ مان منشي آ. بابا هيڏي ٿي هل هاڻي. ڇا جو هيڏي ٿيو مس هلان توسان ڪراچي اچان توسان ڪراچي گهيرا ڪيئن توسان هاڻي منهنجو چپل جو وارو آيو آ ته ڀلا عيد کان چپل ڪونهي ڇا توکي منهنجو لڪايو ٿي. مان کي هي بوٽ پاتل آ پنهنجو. بابا مونکي چپل ڀري ڏي مان کي وٺي ڏي هلي بازار مان جا هي پنهنجو لائي ڏي بوٽ لائي ڏي مان کي منهنجو عيد جو چپل آ چپل لاء جلدي ڪر بوٽ ڏي مان کي پنهنجو لائي. مان بوٽ ڏيانء؟ ٻيو ڀلا ڪي چپل جي ڪري مان پنهنجي 1600 جو بوٽ ڏيانء؟ نه مان ڪيان وري پوء ٿاڻي تي ڪيان رپورٽ چپل جي معنيٰ ڪيس چوي اهو ڀلو آ معنيٰ خلق ٻڌئي. عزت ۾ لاء ڏي بس ماڻهن کي لڪ بڪ ۾ جلدي ڪر. هڪ ته اسان جو گاڏي ۾ سامان وسري ٿو توهان کي ڏيڻو آهي نه هل هيٺ رک مان هٿ ۾ ڏي ٿو ڇا ڀلا. هل هل هڪڙو ٿي نه هڪڙو کوٽو کوٽو ٻيو به ڏي نه مان هڪڙو ٻيو پائيندم ڇا. نه هڪڙو اٿي نه. هڪڙو ته ها هڪڙو مان وري هيڙو ٻيو وٺندم وڃي. هل ڌوڙ پائي تون به هڪ ۾ گهماڻي. چپل جڏهن سامان رهجي ويو توهان کي ڏيڻو آهي نه سامان. هلو اسان ميرا چمپل ومپل ڪنهن جو نه رکجو هيڏو خدا کي مڃو هلو. هل هل هل. دوستو جيڪڏهن توهان کي هي ويڊيو پسند آيو آهي ته اسان جي چينل کي سبسڪرائب ڪيو ۽ اسان جي ويڊيو کي لائڪ ڪمينٽ ضرور ڪيو مهرباني.